جناب مجاہد حسین مداور صاحب۔ انہاں دے بعد شہنشاہ فضائل و مصائب، عکاس کربلا بین المصائب جناب غیور عباس صابر صاحب آپ بیہل۔ انہاں دے بعد عکاس کربلا بین المصائب، شہنشاہ فضائل و مصائب جناب زوار مرتضیٰ عاشق لوٹیاں والے بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ولایت، علی۔ نعرۂ حیدری، حسین سیدہ دی ذات تے بلند تر صلوات۔ بس ٹھیک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نادِ علیًا مظہر العجائب، تجدون لک فی النوائب۔ کل ہم و غم صحیح انجلی، بعظمتک یا اللہ یا اللہ، بنبوتک یا محمد یا محمد، بولایتک یا علی یا علی، یا علی ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد۔ باجماعت صلوات پڑھو سارے۔ مالک، تہاݙا ٹریا اپݨے پاک دربار اچ منظور تے مقبول فرماوے۔ بانیان دے رزق مال اچ مالک برکت عطا فرماوے۔ سادات دے ویڑھے مالک تا قیامت قائم و دائم فرماوے۔ کوئی لمبی طولانی مجلس نہیں۔ اپݨے وعدے مطابق، کیونکہ میرے بعد بادشاہ حسین دے بہت بڑے باپ دے بہت بڑے بیٹے، سفیر امن، وکیل ولایت علی ابن ابی طالب، بابا سید غیور صابر شاہ صاحب منبر تے تشریف فرما ہن اور قبلہ بابا سید اصبار صابر شاہ صاحب اور میرے بھائی فخر عباس صاحب، اور شام تک ذکر حسین رہݨے۔ جنہاں میرے بعد پڑھݨے، کوئی خوشامد نہیں، میں سخی دا مجاور ہاں۔ سارے ڄاݨدے حسین دا عقیدے آلا مداح ہاں۔ اے او ہستیاں منبر تے تشریف رکھدن جیڑھیاں میں حقیر سمیت جنہاں دے مضمون پڑھ پڑھ کے لوگ سائیکلاں توں کاراں تے۔ اے کوئی خوشامد، احسان ہے۔ مالک انہاں دے بابے دے درجات بلند فرماوے۔ یقیناً او جنتی ہن۔ میں ہک جملہ ابتدا ہے کیونکہ جلسے دی، اوں شہید دی غربت دا پڑھداں، جیندے لہݨ دے بعد حسین قاتلاں دو ݙیکھ کے آہدا، میکوں ݙسدا کجھ نہیں۔ میݙی دید مک ڳئی، میکوں نظر کجھ نہیں آندا۔ ٻہوں سوہݨا پتر ہاوی حسین دا علی اکبر۔ جتنی سوہݨا ہا، اتنی پیارا۔ میدان اچ لتھا ہے، سݙ مارس، بابا، میں لہندا پیاں۔ تیݙے ٻچڑے جیون، اللہ گواہ ہے، اکبر میدان اچ آکھے میں لہندا پیاں۔ حسین خیمے زمین تے ہتھ مار کے آہدے، کتھاں لتھا ہے، میݙی دید مک ڳئی۔ تہاݙا دعا فرماوݨی ہے۔ کتھاں لتھا ہے؟ میں لکھ دفعہ نوکر جو ہاں، میݙی دید مک ڳئی ہے۔ بابا، میں میدان اچ لہندا پیاں۔ سید آہدے، اٻاہلا نہ تھی، میں وی آندا پیاں۔ میدان اچ ہن، بزرگ پڑھدن جو ہک فقیر ہا کاسا ودا مریندا۔ ساݙی قوم دے بہت بڑے ہک عالم دین گزرن، علامہ وزیر حیدر نجفی ریاست آلے۔ انہاں تے بابا غیور سئیں، اصبار سئیں، ہک ریاست دے مومن سوال چا کیتا، علامہ صاحب اڄ وضاحت کرو، ذاکر آہدن جیڑھا کربلا دے میدان اچ ہے، او فقیر ہا؟ علماء آہدن او خضر نبی ہا۔ اللہ گواہ ہے، علامہ رو پیا۔ انہاں فرمایا، ݙوہیں سچن، جیلے میدان اچ ہے، اوں ویلے خضر نبی ہا، جیلے اکبر لتھا ہے، تاج لہائی ودا۔ تے کہیں کہیں ویلے اسمان دو ݙیکھ کے آہدا، میݙا اللہ، شالا کہیں دے ایہو جیہے جوان نہ مرن۔ تہاݙا بھلا ہووے، تہاݙا بھلا ہووے یار۔ میݙا امام بابا جی اوں پاسے ٹر پئے، جتھوں پیر عابد سئیں فقیر دے ویݨ پئے آندے ہن۔ فقیر میݙا سلام، امیر میݙے سلام، کوئی جوان مرائی ودا ہیں؟ اے آہدے میݙا نہ ہا، امیر جیندا ہا، ٻہوں سوہݨا ہا۔ تیں ݙٹھا جو نہ ہا۔ سید آہدے کوئی نشانی ملا، ہک جوان میں ودا ڳلینداں۔ اے آہدے امیر او تیݙا نہ ہا۔ سید آہدے تیکوں کیویں پتہ ہے؟ آہدے تیݙا ہووے ہا، وت توں جیندا نہ ہوویں ہا۔ وارث صاحبا، اتھائیں میݙے امام ہک ڳل کیتی۔ آہدے اڄ مدینے دا امیر سمجھ کے نہیں، کربلا دا غریب سمجھ کے کوئی نشانی تاں ملا، متاں میݙا ہووے۔ آہدے جے جوان دیاں نشانیاں پچھدیں وت اتھاں نہیں، میݙے نال آ۔ زوار صاحب اوں ٹٻے تے ڄل پئے۔ ہک ٹٻے تے گھن آئے، فقیر آکھاں، خضر نبی آکھاں، سامݨے ٻہا کے آہدے، امیر سݨ، اوندی پہلی نشانی اے، سمند گھوڑے دا سوار ہا۔ سید آہدے سچ اے، میں ݙیہدا رہیاں، بھیݨیں چڑھیندیاں رہیاں۔ ݙوجھی نشانی، گلابی پڳ ٻدھی ودا۔ میݙے امام دا اسمان دو منہ پھر ڳئے، آواز آندی ہے، میݙا اللہ، میں تاں سفید ٻدھائی ہئی۔ رب ڄاݨے گلابی کئیں کر چھوڑیے۔ تریجھی نشانی، آہدے امیرا، اوندے چہرے تے نقاب ہا۔ سید آہدے ہک ڳل کر، یا چہرے تے نقاب ہا یا سوہݨا ٻہوں ہا۔ ہکل مار کے آہدے امیرا، ڳلاں ݙوہیں سچیاں، چہرے تے نقاب ہا، سوہݨا ہی ٻہوں ہا۔ میݙے پاسے نالوں جنگ کریندا گزرائے، اوندا ہک ہتھ برقعے توں ٻاہر آئے۔ اوندے اچ نور دی لائٹ نکلی اے۔ میں جوان دے گھوڑے دے پچھوں بھڄ پیاں۔ میں ہتھ ٻدھن، میں آکھے، جوان، ذرا میکوں چہرے دی زیارت کرا۔ ہکل مار کے آہدے امیرا، او سخی ہا یا سخی دا پتر ہا، میں ݙٹھا ایوں بھڄدا گھوڑا پچھاں ولائے۔ آہدے جیلے میݙے سامݨے آئے، پہلے پہلا برقع، وت ݙوجھا، تریجھا، چوتھا، پنجواں، چھیواں۔ اچا ویݨ کر کے آہدے امیرا، جیلے 18واں برقع چایا سی، میں ݙٹھا ہے، میکوں مدینے آلا محمد لڳدا۔ میݙے پاسے ݙیکھ کے آہدا، رڄ رڄ ݙیکھ، میݙے ݙیکھݨ آلی مدینے رہ ڳئی ہے۔